Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. نتمنى انكم تكونوا دوزتوا اسبوع بنهايه اسبوع مزيانه وبدايه اسبوع موفقه ان شاء الله. alors اليوم ان شاء الله غنستمروا في لي زاكتيفيتي دو ليكتور اللي عندنا في لو ليفري باركور. alors كما كتعرفوا bien sûr البروغرام اللي عندكم في لا دوزيام période, d'accord, bien la sixième période بالنسبة للسنة الثالثة c'est la nouvelle, ça y est, la nouvelle bien sûr c'est une nouvelle réaliste. alors ملي كنهضروا على la nouvelle c'est-à-dire un récit, une histoire, donc ضروري نهضروا على les étapes de schéma narratif. Alors, les étapes de schéma narratif, nous avons 4 étapes de schéma narratif. La situation initiale, d'accord? La situation initiale, on a déjà fait le texte de lecture 2, l'activité de lecture 2. Alors, la deuxième étape ou bien la deuxième partie, la nouvelle, il y a l'élément perturbateur. Alors, s'il vous plaît, soit l'élément perturbateur, ou l'élément déclencheur. ou là l'événement inattendu, هادو كاملين دي synonymes. alors la troisième partie هي les péripéties et finalement c'est la situation finale. alors اليوم في l'activité lecture 3 شنو هو l'objectif ديال la séance ou bien شنو هو l'objectif ديال le passage, c'est identifier les caractéristiques d'un événement inattendu. alors غنحاولوا نشوفوا شنو هما les caractéristiques ديال l'événement اللي هو inattendu. alors كما سبق لينا وشنا في la situation initiale شنو هما les informations اللي خصنا لابد نديرهم في la situation initiale. alors ضروري نذكروا le lieu اللي وقعت فيها l'histoire, le temps de l'histoire, ضروري نحددوا les personnages ou les personnages principaux اللي عندنا في l'histoire. alors bien sûr في la situation initiale ضروري نذكروا des mots qui indiquent la stabilité, qui indiquent le calme, qui indiquent bien sûr l'équilibre, يعني انه كان واحد التوازن واحد الهدوء, يعني ما كاينش مشكل. d'accord. alors اليوم ان شاء الله غنحاولوا ندوزو la deuxième partie ou bien la deuxième étape de schéma narratif اللي هي l'événement inattendu كما قلت لكم, سواء كنسميوه événement inattendu, élément perturbateur, élément déclencheur, donc هادو كاملين دي سينونيم. alors le texte اللي غنخدموا عليه اليوم راكم ديجا شفتوه, d'accord, هو لو تكست اللي قلنا في l'activité lecture 2. اذا عقلتوا في l'activité ديال lecture 2 راه كنا قسمنا التكست على deux parties. alors la partie الاولى هي la situation initiale اللي فيها la stabilité, و la partie الثانيه هي اللي غنركزوا اليوم عليها ان شاء الله. alors كما كيبان لكم bien sûr في لو تكست ou bien في لو سيبور اللي غنخدموا عليه, شنو عندنا في لو سيبور؟ عندنا واحد ليماج. هذيك l'image qu'est-ce qu'elle représente? Elle représente une barrière. ça y est, c'est une barrière. هذيك الخشب اللي كيبان لكم غنسميوه une barrière بحال حاجز. ça y est, derrière la barrière شنو عندنا؟ nous avons des arbres, nous avons le gazon. les arbres, gazon, bien sûr, qu'est-ce qu'il indique? Est-ce qu'il indique bien sûr que les événements vont se dérouler dans une ville? bien sûr non. les événements, bien les actions qu'on a dans cette histoire ou bien dans ce texte seront déroulées dans une ferme ou bien dans une campagne, dans un village. alors le support bien sûr est un texte, d'accord, de son auteur Maupassant. ça y est, c'est un extrait tiré de son auteur اللي خديناه من واحد l'œuvre ديال الكاتب Maupassant. alors je vais lire le texte bien sûr et je vais explique, يعني déjà شرحت, دابا غادي غير نعاودو l'explication. alors un tiède soleil d'automne tombait dans la cour de ferme. alors قلنا la tiède شنو هي le tiède soleil. alors tiède c'est un adjectif اللي كيبين بان هذيك لو سولي اللي كاينه هذيك النهار ماشي بارده وماشي سخونه. bien sûr soleil ديال لوطون ديال فصل الخريف. tomber dans la cour de ferme يعني اللي كاينه في واحد في ديك الساحه ديال الفيرما par dessus les grands êtres des fossés. alors êtres كاينين هما واحد les arbres, ça y est, les fossés هما الخندق fossé. c'est le gazon tendu par les vaches. او كاين عندنا gazon tendu يعني مقصص قطعوه. شكون اللي قطعوه؟ هما les vaches. la terre imprégnée de pluie récente, la terre فازقه, d'accord, رطبه. شنو السبب؟ هو الشتاء اللي يلاه طاحت, récente يعني يلاه طاحت. était moite يعني هذيك الارض فازقه رطبه, humide. enfoncée sous les pieds avec un bruit d'eau. alors الانسان ملي كتكون الشتاء فاش كنحطوا الرجل ديالنا كتنزل. alors bien sûr ملي كتنزل الرجل كيدار واحد الصوت ديال الماء, هي un bruit d'eau. et les pommiers chargés de pommes semaient leurs fleurs d'un vert pâle. alors الاشجار اللي كاينين في هذيك لا فيرم bien sûr كاينين دي زابغ كي نو دون لي بوم, الاشجار اللي كيعطيونا التفاح هما اللي كنسميوهم دي بوميي. alors semer leurs fruits d'un vert pâle, اللون ديال التفاح اللي فيه bien sûr واحد اللون ما بين الصفر وخضر, dans le vert foncé de l'herbage. alors l'herbe العشب اللي كنبداو بهذوك الاشجار هو vert. alors 4 jeunes génisses PC سمحوا لي, 4 jeunes génisses. les génisses هما شنو ديجا شرحنا لهم. génisses هما دوك البقر اللي كانوا مازال ما ولدوش, داكوغ, كنسميو العجله.
سبيس يعني كيرعاو، اتاشي اوليني محزومين بواحد الخيط، اي مقلي، المقلي هو الخوار الصوت ديال البقار. par moment vers la maison les volets هما الدواجن. mettez un mouvement coloré sur le fumier يعني كينقزو sur le fumier. le fumier قلنا هو داك الفضلات ديال لي فاش كيتسمى fumier. devant les tables هو الاستابل البلاصه اللي كينعسو فيها لي فاش. gratter كيحفروا، remuer كيتحركوا، كاكيتي tandis que les deux coqs chantaient sans cesse دياك بجوج كيغنيو sans cesse يعني صوت ديال الديك. chercher des vers pour leur poule كانوا كيبحثوا على لي فير ديدان من هادوك لي بول كي الابلي دان غلوسمون جيف. الوغ باراغراف الاولى والباراغراف الثانيه شنو عندنا لو اللي وقعت فيها ليستوار، عندنا لي بيرسوناج اللي عندنا ديال ليستوار بيان سور سو سون دي زانيمو دو لا فيرم، عندنا لو ليو سي لا فيرم. الوغ هنايا كنلاحظوا بان عندنا لا ستابيليتي، عندنا لو كالم، عندنا يعني ليكيليبر ما كاينش مشكل. الوغ دوزو لو ترويزيام باراغراف سودان فجأة سايي سودان هي فجأة لا باريير دو بوا سوفري. الوغ ديجا شرحت لكم لا باريير هي هذه اللي قلنا داكوغ. لا باريير دو بوا سوفري ان اوم اونترا، ملي تفتحت هذيك لا باريير ان اوم اونترا واحد الراجل دخل. âgé de 40 ans peut-être في العمر ديالو واقيلا 40 سنه، mais qui semblait vieux de 60 ولكن كيبان من الشكل ديالو بانه كبير في العمر ديالو 60 سنه. غيدي يعني متجاعد، الوجه ديالو متجاعد. تورتو يعني بحال الانسان ملي كيكبر ما كيبقاش الجسم ديالو مطلوق يعني كيمشي حادي. تورتو فيو. مارشو ا غران بالون يعني كيمشي بواحد الخطوات كبارين ولكن ثقال. alourdi par le poids de lourds sabots pleins de paille. الوغ علاش متقل؟ لان داك الثقل ديال الوزن ديال هذيك لي سابو اللي لابس في رجليه اللي كانوا عامرين بالطين هي باي. الوغ سي بغا ترو لون بودي دي دو كوتي دو كور. الوغ لي بغا ديالو طوال بيان سور قالك يعني نازلين على الجسم ديالو. كونت il approcha de la ferme ملي كيوصل حدا الفيرما ان روكي جون. روكي ça veut dire un chien jaune attaché au pied d'un énorme poirier. هذاك لو روكي محزوم حدا واحد الشجره كبيره ديال الايجاس هي بواغي، هي لاربغ اللي كتعطينا لي بواغ. اكوتي دان باغيل، باغيل يعني برميل كي لوي سيرفي دو نيش. الوغ هاد لو شيان ما عندوش البلاصه فين كينعس، شنو دايرين ليه؟ واحد البرميل بحال لا نيش. الوغ غوميا لا كو يعني كيبدا يحرك الديل ديالو، بوي سو مي ا جابي. جابي يعني كينبح. او سيني دو جوا يعني كيعبر على الفرحه ديالو. لوم كريا هذاك الراجل كريا. ابا فينو يعني حبس ما فينو. فينو هو الاسم ديال هذاك لو شيان. لو شيان سو تو. الوغ هذاك الكلب كيسكت. داكوغ دونك هذا هو لو تكست. دوزو ليكسبليكاسيون ديال لي كيسيون اللي عندنا في لو تكست باش نشوفوا شنو هما لي كاركتيرستيك ديال ليفينمون اناتوندو. الوغ في لا بروميير كيسيون طالبين منكم تشرحوا لي مو. الوغ لي مو اللي طالبين منكم انكم تشرحوها هما غيدي. داكوغ نتمنى يكون كيبان لكم. غيدي، تورتو، ان بواريي، روكي، بوي جابي. الوغ غيدي ça veut dire quoi؟ غيدي يعني دوك لي بلي دو لا بو دو فيزاج دو او فييسمون. الوغ هادوك لي بلي هما دوك التكماش التجاعيد ديال لا بو الجلد ديال الوجه دو اللي كيرجعوا لو فييسمون يعني الشخص انه كبير كيبان بان الشخص انه شارف. Alors le deuxième mot les tortue. Tortue ça veut dire vieux ou bien tordu. Ça y est, ce sont des synonymes. Un poirier ça veut dire un arbre fruitier يعني واحد الشجره مثمره. alors اذا كتلاحظوا اونتر كيومين انا دايره لكم الثمار اللي كتعطينا اللي هما لي بواغ الايجاس. روكي بتي شيان كي ابوا بور ريان. الوغ روكي هو واحد لو شيان صغير اللي كيبدا ينبح على حتى حاجه يعني ماشي شاف شي حاد او لا يعني شاف شي شفار ولا كينبح يعني كيشوف شي حاجه صافي كيبقى غير ينبح. جابي ça veut dire aboyer crier. جابي ça veut dire كينبح crier. داكوغ دوزو السؤال الثاني. Alors بالنسبة للسؤال الثاني شنو هو؟ on va relever les indices qui indiquent le lieu et le moment de l'histoire. alors بالنسبة لو lieu de l'histoire c'est la ferme الفيرما اللي وقعت فيها هاد لي زاكسيون. بالنسبة لو مومون c'est-à-dire le temps c'est le temps فصل الخريف. ولي فيرب اللي عندنا بيان سور في لو باسي ça veut dire بان هاد ليستوار اللي وقعت ماشي في لو بريزون سي لو باسي. في الماضي عندنا لي طون لي فيرب اللي مصرفين عندنا الاغلبية في لو باسي سامبل et l'imparfait. lorsqu'on parle de l'imparfait et le passé simple ce sont les temps de récit. récit ça veut dire quelque chose qui est déjà passé يعني الحدث اللي عندنا في هذا لو تكست شي حاجه اللي ديجا وقعت في لو باسي. alors la question 3. alors بالنسبه لوتر كيسيون لا كيسيون 3 لي فيرب كونجوغي دو لا دوزيام بارتي. سايي لي فيرب اللي عندنا مصرفين في لا دوزيام بارتي اللي كتبدا من سودان حتى لا فان ديال لو تكست. هذه هي لا دوزيام بارتي لان لو تكست قسمنا على دو بارتي. لا بارتي الاولى اللي حنا كنا اهتميناها اهتمينا بها في لاكتيفيتي ديال ليكتور 2 لانها كتحدث لينا ولا
كتعطينا لي كاركتيرستيك ديال لا سيتوياسيون انيسيال. اليوم غندوزو لا دوزيام بارتي دونك من سودا حتى لا فان ديال لو تيكست. دونك لي فيرب اللي عندنا سوفغي، عندنا سومبلي، اونترا، بوندي، ابروشا، remua, semi, créa et se tue. Ça y est, se tue سمحوا لي avec t à la fin. alors les verbes الاغلبيه ديال لي فيرب اللي عندنا مصرفين في لو باسي سامبل. عندنا جوج ديال لي فيرب في لامبارفي. علاش استعمل لامبارفي؟ لانه كان كيوصف لينا هذاك لو فيو اللي فتح هذيك لا بارير. داكور دونك الاغلبيه ديال لي فيرب اللي عندنا في لا دوزيام بارتي مصرفين في لو باسي سامبل. alors l'autre question bien sûr ندوزو ليها نشوفو. Alors, بالنسبة à la quatrième question, on va relever les mots qui indiquent ou bien le mot qui déclenche le changement dans le texte. يعني le mot qui indique le changement ما بين la partie الأولى اللي هي la situation initiale مع la partie الثانية. Donc le mot qui déclenche bien sûr هذا le changement هو le mot soudain. فجأة. Ça y est, soudain, فجأة. Alors بالنسبة à la question 5. السؤال 5 شنو هو quel est le personnage qui déclenche ce changement. بالنسبه لو personnage qui déclenche le changement شكون هو le fermier, l'homme âgé de 40 ans. ça y est, le fermier, l'homme âgé de 40 ans. alors بالنسبه للسؤال 6 les mots qui renvoient à chien dans le texte. d'accord في le texte عندنا بزاف ديال les mots qui renvoient à chien اللي هما donc هما roquet, d'accord, fino et chien. alors بالنسبه la septième question, alors في هذا لو تكست لوتور كيوصف لينا هذاك لو فيرمي هذاك لوم. alors لا ديسكريبسيون اللي دار لهذاك لوم واش اون ديسكريبسيون اللي هي فالوريزونت يعني كيعطيه لا فالور كيعطيه القيمه يعني كيدير له واحد لا ديسكريبسيون اللي هي بوزيتيف يعني كيرفع من الشأن ديالو او العكس اون ديسكريبسيون اللي هي دي فالوريزونت اون ديسكريبسيون اللي هي نيجاتيف. alors شنو donc la description faite au fermier c'est une description dévalorisante يعني كيحط من القيمه ديال هذاك لو fermier. alors بالنسبه للسؤال 8 يعني c'est une question qui a une relation avec la septième question. الا كانت une description valorisante شنو هما لي مو اللي عندنا في لو تكست اللي كيبينوا بان لو بورتري c'est un portrait valorisant. واذا كانت une description dévalorisante شنو هما لي مو qui indiquent bien sûr qu'il dévalorise le fermier. donc bien sûr c'est une description dévalorisante. alors les mots qu'il indique sont semblait vieux de 60 ans يعني كيبان كبير شارف في العمر ديالو 60 سنه. غيدي يعني الوجه ديالو فيه تجاعيد بزاف. تورتو يعني محني داكور فيه حني بحال هكا حني ما كيقدرش يمشي واقف. مارشو ا غران بالون كيمشي ثقيل. سي بغالو يديه طوال. وعندنا كريا كيغوت. دونك هادو هما لي مو اللي كيبينوا بان لا ديسكريبسيون سي اون ديسكريبسيون دي فالوريزونت. alors le tableau اللي عندكم هنايا قدامكم bien sûr c'est un tableau récapitulatif. ça y est, pour dégager les caractéristiques de la deuxième étape de schéma narratif. donc la deuxième étape de schéma narratif اللي هي ايفينمون اناتوندو يعني شي حاجه اللي ما كناش كنتوقعوها شي حاجه اللي ما كناش كنتسناوها دونك كتسمى ايفينمون اناتوندو. الوغ ليتاب دو لا نوفيل هي ايفينمون اناتوندو. كما كتلاحظوا انا درت لكم تساوي يعني نقدروا نسميوه اليمون بيرتورباتور او لا ديكلونشور او لا موديفيكاتور يعني عنده بزاف ديال التسميات. دونك اوكا في الامتحان مثلا ما لقيتوش ايفينمون اناتوندو راه تقدروا تلقاو اليمون بيرتورباتور ولا ديكلونشور ولا موديفيكاتور غير باش ما تدوخوش وصافي. الوغ لو طون فيربال اللي كنستعملوا بزاف لا دوزيام ايتاب دو شيما ناراتيف اللي هي ليفينمون اناتوندو هو لو باسي سامبل. كما كتلاحظوا بيان سور في لا دوزيام بارتي عندنا بزاف ديال لي فيرب اللي هما كونجوغي في لو باسي سامبل. الوغ لي زانديكاتور اللي بيان لانديكاتور اللي كيبين لا دوزيام ايتاب باننا غنبداو في لا دوزيام ايتاب اللي هو ليليمون اناتوندو. دونك كنلقاو سودان في لو تكست اللي قلنا اليوم عندنا سودان ولكن ماشي بالضروره كنلقاو سودان. الوغ راه كنقدروا نلقاو توتاكو تودانكو بروسكامون هادو كاملين دي زانديكاتور اللي كيدلوا على لا سودانيتي شي حاجه اللي كتوقع فجاه. الوغ بالنسبه لي تيب ديال لي فيرب اللي كيكونوا عندنا في ليفينمون اناتوندو كيكونوا عندنا دي فيرب داكسيون يعني كيبينوا دي فيرب دو موفمون كيبينوا الحركه يعني انه كيدير كيتحرك كيمشي كيجي. دونك شي حاجه كدل على لو موفمون. نتمنى تكونوا فهمتوا معايا لا دوزيام ايتاب دو شيما ناراتيف اللي هي ليليمون اناتوندو.